سلام سلام تخاتلت مدى بتارين يوتيوب كميل لكم أنا اكتابير مسكان بتعم سلامي نشوم كأبزل لكم وهو سلامكم بزح ترفي ولا لي مباركسي أتم بيتي سبي زخونكم وأزي مسجنكم وأتم بيتي سبي زيكونكم كا سابسكرايب بمقوار بيت سبي يكونوا مالتيو كم تقول لي زبلكم كا لايك يركم جمرو وأنا كستخلم زقبون النجارات انتهى اليوم كا أو كومنت تحفل لي مالتيو أنا نايلو معانت مدبي حدا فيديو رياكشن لنا بزبالة إخاء بزعوة نشنشنا دادي يكزارو متيو مالتيو أنا نايلو أنا لفتن فيديو رياكشن قبلكم مو ناي دادنا نشنش فيديو خاء أقل طلبي لكم تسألكم يا مالتيو بناي أدبلينا كجمرو لكم أدبلينا انتايتو للا إساس أفوركي أزيك أنجو أيو أبز حج ساعات كوا نمر عن تحت تنسي حراي موبايل كوني رتب لنا لامو اسكي يسرحوا الفيديو لنا أو قبلكم مالتي إساس أفوركي قموتوا بتعم خصبوا معك ريحمو ودعفي أنا ولا حاجة خمانكم رعاوة كتيلنا أي ما أبوخون ملك على حق المزراب ودع أفورك نيشتي كله تصبوا يسولوا ريحمو ولا حاجة خمارة بتعمي سيكسي حق المزراب قمت على مشالو أزمارينا عينتيو اسم بفقري انت ماري خنبر وبوليتيكو يكون عنك نقرأكم انا مرعاو كتدب لنا اي ما ابغون عندي مش هلو وديو لا يود نقر له في الشخط وسحاب النت له مش هلو دعفيسي مرق زي تقال تغير لني عاد حالو خدنا ما يتقش ابنا قلد له قل مرة سيكسي ودعفي بطعمي بك اشكري نايو مش هلو قد قمتو تي قمان وقال فقر له فقري نقول تسيان وقد حنا بروح معلتو علنا وهم عتوا علينا تبغى أسمعنا تبغى أرئنا تبغى أسمعنا تبغى أرئنا تبغى أسمعنا تبغى أرئنا إلى نكو عبسوا إلى تساليما دخدا حراي أدبلينا كم تسمعه كم تسمعوا وزت أنا حهم مالتيو ياو ودأفي أزيك أنجيو ملايو نمرعت حتى نيرسي ندحري تايم بقولكم نيرا أوكي قبل نيرتوا لنا لا مالتيو هاي حتى تيمو تمرعوا مولكوا نيرا أنا خا مالتيو بس كي قص إلى زخونت فيديو سرحت على مون أكب لكم أسر الندي خاقري لي حجي أنا تعبت ملصي أتقامي نبدأ تتملصكي كم شغلت وراريت أب فريزر تيب بأوروبا ما قرطن دا قبركم ستون تمن حمل يقبل عاكي بس إنترنت دين أخبروا وطا إنترنت كم دلاي كخم بومبان دا على بخا زقد حل هاجر سفيرة إساس كم زي بموبايل شعبيون كم زي لو بموبايل أنا زي بالكون نقرن دابولو شمين دخف إن معلتنا معلتي بمحبر السبع عالم زي ما تصدرلو تصعنون هذا وصوتن بدهوتاتن يفزحوا يسلطلو زوم سبات زيهم كعقصون خافزي عين التكبارات من فوق الطو قم حلال في زي أغم حنتي عباي أجندا غير خسر لا يقدر لي اوكي كنت سمعوا صراحه والديو ادبلينا اساس تصديقن نمرعه حراي بولكوني ركتو لنا صنيحه مالتي قديمه حج قاتايت للا يا كم مدب حال نجر سراح كم زها غير خات نغرنا لا مالتي ان اديه تخيلكي انتس بتليفون دي انتس باكل كيدكي كم تنا اغر انداته ماصادقه ابسول الناس غدا زوعلا سبات كينكديو نيساس كتمرعويو إن مرعخ كريخة هارر داولكي تبى مالتيو أنا نايقدو زي ودينا لنا بمقطع ممر تسفم أزي مرواتو أزي زدنقو إن أبدو قرب معلتات حمو هوسبيتالاتي قال زبل فيديو تاتريني مالتيو إن أبونت مرواتو أزي إزفوتهم بالتعمية زكاتات لخا مالتيو كأتي لخا عناتو لخونت فيديو حزمات يلخمو نا أكبلكم مالتيو خلوا زعلوا نزانتا يكونكم دبركم دلو قينات انتاي كم زغبر سبع علي رئيه سلازي انا خاب قينات هادي مخينات زدقفول ነገር يبلي انا خاب بارنت هادي ما نبارنت ناصنت لنا خالوت سبات اگديدنا عاطو زبلو يبلي ناصنت ابعيكم كتزربكم سبكو يله اتنبلكم الناس قونا ايكونن استغبروا دلهم حق يكونن ولولاويت هاجر يا ارترا لولاويت هاجر سلازخونت كن سدرا خاندا طفو نسخاندا طفا كان كلخا مصاي خاندا تدمسسن كلوس كمز غيركا تاشم تكبر اي تخميخا خمز غيركاس اب دغ سعسع اي تخميخا نبور ايكونن اب دزي حزن تسعسع اب دزي ازيم كلهم تراكمهم حجوت كلهم ازيم اب ليبيا دلو حجي صباحن بو حوالا يم كحطو يعجزهم سب حوالا يم كحطو
كنقرأكم نزيهم كتعولوا لهم يبلكم السم كعولوا لنا لهم حج اوكي مامور تسومي بمجمرتا كافتو حين موكا هوسبيتال دقيت كيا زلخا اغزاوير املاخ طعنا هيو نفاسي وقع خان دغ يبلكا خبلك يفوتو مالتيو بمقصال كعامدوات بونت ازي فوتوم ازيو فلي زبل سابيو مالتيو እና ደጊ መደጋግመ እግዚአብሔር አምላክ ምሕረቱ ይላኸልካ ይخبل ዝኽእል ማለትዩ እንቀጥልና ሰይፉ ና ታገቢኛለሽ ወይ ዝብል ጥያቄ ያቀርበለ መስኪ ንረአዮ ታገቢኛለሽ ወይ ታልቅስ ምንድነው ማለት ጋብቻ ጥያቄ ነው ምን አስበ ነው ጋብቻ ነው እኔ እኮ ያማል ገና ለገና ፌስቡክ ላይ ሃይ ስትለኝ ሃይ ብዬ ስለመለስኩልህና ገና ዛሬ ራስ ለጋበስከኝ ነው ጋብቻ የምትጠይቀኝ እንዴ ፍሬንድ ሪኩዌስት ለልክልሽ ኦኬ አላልሽም እንዴ እሺ ለስንት ሴት ነው ቀለበት ያደረከው እኔ መጀመሪያ አንቺ ነሽ እንዴ እሺ ለሙሉ የምን ቀለበት ነው ወርቅ ነው አባቱ ሚንበረከኩት እኮ ለአልማዝ ነው ለወርቅማ አያስፈልግም እኮ እንዲሞርወር ትችል ነበር እባክሽ አንድ ደፋር እንዴ ቆይ እንዴ ሰይፍዬ ፍቅር ጥያቄ ስጠይቃት ምን አለች መሰላችሁ ያው ዛሬ ራስ ለጋበዝከኝ እና ትናንት የፌስቡክ ጓደኛ ስለጠየቅከኝ ዛሬ ደግሞ ተንበርክከህ ለፍቅር ጥያቄ ጠይቀኛለህ እንዴ ምናምን አለችውና እሱን ደግሞ አዋላት ትናንት የፍሬንድ ጥያቄ ትጠይቅሽ እሺ አላልሽኝም እንዴ አላትና እሺ ቢልህ ስትለው ደግሞ ያው ታገቢኛለሽ ወይ አላት እንደሞ ምን አለችው ዲያመንድ ነው ወይ አለችው አይ ለወርቅ ነው እንዴ ለምትንበረከከው አላለች ዲያመንድ ጭራሽ ዲያመንድ አረ ሴቶችዬ ወዴት እየሄዳችሁ ነው ወረ ተውን ሴት አይደለሽም እንዴ የሚል እኮ አይሳለም ባጫውታችሁ ብዬ ነው እንጂ ያ ሴት ነኝ ኦኬ ቀጥልና አስኪ አዲያላ ቪዲዮ ከሬኩ ጀግኖቹ የትግራይ ህዝብ ከመንግስታቸው የተላለፈላቸውን የክተት ጥሪ በመቀበል ከትግራይ መከላከያ ሰራዊት ጋር በመቀላቀል ትግሩ ወደፊት እየመሩ ናቸው አሉ ትግራይ ታሸንፋለች ትግራይ ንሞቲ ትግራይ ተስር እናመሰግናለን ብለናል ኦኬ አብዝኸ አላህ ናይ መጨረሻ ቪዲዮ የማለትዩ እዚኣ ኸኣ በእውነት ከላትና ንናፍቂና ቤተሰብና ዓድና ንናፍቂና ግን ድማ afti ልዕሊ ናፍቅ ክትስኸለ ዝኸኣለት ደርፊ ኣሞ ናው ኣኽብለኩም ማለት በእውነት በጭራሽ ይካል ጊዜ ኣኽሰምዕ ከለኸሲ ማራየ እንትን ይልን ማለት ማራየ ተሰሚዕኒ ማራየና ከናፍቆተይ ክብል ክኢሉ ዝያዳ ክኸውን ክኢሉ ማለት እዩ ናው ኣኽብለኩም ታሽርጥ ደር ያፍትኒ ተናተ ናውዝ ላሎዬ مهدر تاريخ الله ورسنا جغان يتحدث هاجر هوت خفض عدو سوري الكبات ما تنفلي والعنا يددبت حيت تفانا دوز عوت سجاي تغراي أيكون عندي هيا الأسمت وسعوت تقال لا تقراي هذا نروي كابلو نروي وسعوت تقال يا الرعرة بوجي ورد له تتعشى الحرارة ليه؟
اوكي اوزي ودينا لنا مالتيو يا بؤنت كمت كلكم زصناحخو زلني نافقتين ناي عدي ناي بيسبي ناي خاله نغرات نافقت يا افت زلن كوس خلي زخال زفني مالتيو بطعمي ايه تسمعيني مالتي بقى بونت እና እግዚአብሔር አምላክ ዓድና ሰላም ገይሩ ምስ ወለድና ንረኸበሉ ጊዜ ያምጣልና ክብል ይደል ማለት እዩ ሕራይ ቅጽልና ከዓ እስኪ ናይ ነሽነሽና ናይ ዳዲ ክንርኢና ማለት እዩ ኣብ ቲክቶክ የረኸበያ ዛ ቪድዮ እታ ቪድዮ ብፎቶኦም ዝተቀናበረት ያ ዝኾነ ጽሑፍ ቃላ ማለት እዩ ከርእየኩም መጀመርያ ሞ اوكي ناي نشنشنا ناي دادي كم ذات رئواز صنحهم مالتيو بفوتو ناي دادينا بفوتو ناي نشنش استقنابرت يا زلا اوزيك انا كلكم زدلين تايو بفوتو ام تقنابير له منم انتني يبلون تو زلو صحف كن كم بولكم مالتيو ابل على زلو صحف زي كريكم يخيليو እና እታ ጽሕፍት ከም በልኩም ማለት እዩ መርድ እንበልዐ አራይ ሳንቲም ሓጎስ እዩ መርድ እንስድራ መዋት ግን እታ ዘይትድገም መራር መዓልቲ አቀንዛዊት መዓልቲ ዝፈትዎ ሰቦም ዝፍለይላ መዓልቲ እያ እዞም ክልተ ሰባት ብዙሕ ግዜ ዘይቅቡል ብዙሕ ሼር ክብሉ ርኢናዮም ህዝብና ምስኪን ድማ ሸለሊሎም ይሓልፍ ብዛዕባ ሃገር ክዛረቡ ዝተፈላለዩ ዘይቅቡል ዘረባታት ንዕዘቦም ኢና ዘይቅቡል ክዛረቡ ንዕዘቦም ኢና ማለት እዩ ይብላሎ እቲ ዝኸፈአ ግና መንተን ሳንቲም ከኣርዩ መንተን ጅብኦም ክመልኡ ስድራ መዋቲ ከይፈለጠ ብቁልጡፍ ናብ ዩቲዩብ ይጽዕንዎ ምህላዎም እዩ እቲ ስድራ መዋቲ በሃንደበት ምስ ዝረአዮ እቲ ንዕኦም ዝስምዖም ስምባደ ወይም ድማ መውደቕቲ ነዞም ክልተ ሰባት ኣይንታዮምን ይብል ማለት እዩ እና እዚ ኣኽብለኩም ዝደሊ እንታይ እየ ነሽነሽና ዳዲ ከም ዩቲዩበራት ማንም ሰብ ዝፈልጦም ማንም ሰብ ከዓ ከድንቆም ይዝራአነ بخمين تلكم ناي وعلم سوشيال ميديا له أو ناي وعلم سوشيال ميديا خيركم كالي تتصحفوا أو زانايت مالو تيك توك زرا خواجن لعل شدشنا ميتين قالن كومنت نيرو بملؤ كومنت زفتش كواجن كحرد اللوم كقتل اللوم بزح نجارات أدلى زي كونه نجارات يوم تصحفهم نيرو مالتي إننا انتين خنجبر زلنا تخكلين سوات انتخوينا حق إن حرد أهلنا خوينو مالتي نش النادي كجاجي إن حرد أنور يوم كنا كم زي أو سب زم سألنا زي كنا خنا عمر زجبنا أفتنا يوعلم ميديا خيدنا أو زناي نشنا أو ناي دادم مالتي أو ناي يوعلم كيدنا جيجا مال أختها محل الفولو نسخاتكم سي تخكلين يا مال أختكم كومنت تحلف اللي خميلكم كومنت خد تحفوا لهم يجيبوكم أو ناي يوعلم كيدكم جوبزاتكم قتلوا له نفوتوكم هنا بتعميكم فوليات قال مليلنا نتحفوا لهم أفتخيلنا جن كالي نتحف جن لمنتاي أنا كم أنا زرع أخوه مالتي كل جزء أو ناي نشش أو ناي دادي أو كومنتي أتي أو يوتيوبهم كافتو أو يوتيوبهم زتصحفهم كومنت زيادة جن أفتي زجننا كومنت تصحفوا إيارية مالتي سلازي عند حرد أتخكلني مدوم زي فوتينا يا خوينا كم يجرنا أفتي ندنقو مفتيك عن دهلو تخكلني سوات أنت خوينا أفتنا يوعلم مدو كيدنا اسخاتكم تم محل الفوز لكم ملأختي جيج أي خنولهم يجيب أنا نيرو مالتي سلازي كأ أو ناتهم كيدنا ننشأب لهم جوبزات قصلوا له طبقوا يمروكم نقولهم أو كالي زعمر متينا خاني خالي إني زارت خوينا إحنا إنا تجاجيت نخون زلنا مالتي سلازين تأخذ لكم زد أنا عند حرد أجيجا زم محلال فوينهم كيركم أفتنا يوعلم كتصحف لهم دسي بلني مالتي أنا نشنا داد خاء منسخ هو يكون يوميلا تسفى يجبر نزات حفت زياء عند حرد أريهم وخوينهم أقدمهم كده معنا ملسي كهو نيروم يزخونو سلازي رأي واقع يخون يوم ملس زي هاونا أبزر أي واقع ملس هو اللي يخون يوم مالتي سلازي كم تزولكم زلخو تخكلين سوات انتخوينا بخوم إنا خنا ردهم زجب إن بحاليتي إن تدعمنا أخوم سسنا ينعهم مدبي أو زودي اللخو باي